Salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh, mes apprentissages de français de la sixième année d'enseignement primaire. Donc aujourd'hui, nous avons une leçon de l'orthographe dans la page 98 et la page 99. Savoir orthographier et utiliser tout, toutes, tous, toutes. Donc on passe à la page 98. Donc on va commencer par ce que je sais. Complète avec tout ou toutes. إذا دابا هنايا عندنا تو وعندنا توت. فاش كنشوفو توت كنعرفو بأن هاد الأو سي لا مارك ديالاش ديال الفيمينا. هادي سي لا مارك دو فيمينا. سكيفي أننا هادي خصها تكون دوفون أن نون فيمينا. يعني تكون قبل من واحد لو نون اللي خصو يكون فيمينا. دونك دابا هنايا غادي نشوف لو موند اي لا. لو موند هذا سي ان نون ماسكولين. لا كلاس سي ان نون فيمينان. سيتادير ان هنا غادي تجي تو لو موند وهنا توت لا كلاس، لان هذا سي ان نون فيمينان نعطيوه لو ديتيرمينون فيمينان. هذا نون ماسكولين خصنا نعطيوه لو نون لان كاين دائما ان اكور. في هذه الحاله كاين ان اكور. دونك غادي نمشيو j'observe et je découvre. Tout train roule sur les rails, sur des rails. Tous les trains roulent sur des rails. Toute locomotive roule sur des rails. Toutes les locomotives roulent sur des rails. Un instant, tout arrive. Un instant, toutes arrivent. Elle est toute contente. Elle est toute émue. Ils sont toutes contentes. Ils sont toutes émus. Ils sont toutes émus. Donc شنو كنلاحظوا في هذا لو تكست؟ كاين عندنا تو واخواتها. دونك عندنا غنمشيو ل جو مانيبول اي جو ريفليشي. Quel est le mot commun à toutes les phrases؟ شنو هي الكلمة اللي مشتركة بين جميع هاد الفراس؟ هي تو. هذه هي الأصل. مرة كنزيدو لها اس، مرة كنزيدو لها او، مرة كنزيدو لها او اس. دونك وبالتالي هي الأصل وهادو المشتقات نتاعها. هذه هي العائلة ديال الكلمات ديالها. دونك deuxièmement, où sont placés tous, tous, toutes dans les phrases A, B, C, D? Ils sont placés au début. Ou là devant, devant les noms qu'ils accompagnent. Donc on va dire devant leur nom. Ou là les noms يعني لي نون تاعهم. مثلا هنايا تران، يعني بالنسبه للاولى مكتوبه دوفون تران، بالنسبه للثانيه لي تران، بالنسبه للثالثه مكتوبه لوكوموتيف، بالنسبه للرابعه مكتوبه دوفون لي لوكوموتيف. Donc, la troisième question, quelle est leur nature? Donc, شنو هي الطبيعة نتاعهم؟ ce sont des noms. On a déjà déclaré بأن هادو ce sont des noms. هادو train, les trains, les locomotives, les locomotives. هادوك ce sont donc الطبيعة نتاعهم grammatical ce sont des noms. La question suivante, où sont placés tous et toutes dans les phrases E et F? Donc, غادي نمشيو نشوفو E et F. Tout, toutes. إذن, ils sont placés devant le nom? Non.
ils sont placés devant arrive. Donc هنا غادي نقولوا devant arrive. devant arrive. إذا جايين قبل من arrive. جوجهم. هادي وهادي. دونك لاحظتوا دابا راه حنا كنبنيو الدرس وفي النهاية غادي نعطيو الخلاصة شنو تعلمنا. دونك quelle est leur nature؟ شنو هي الطبيعة نتاعهم؟ هادو ce sont des verbes. ولا سي ان فيرب، هو فيرب واحد ولكن هذا فيرب وهذا فيرب وداك الشيء اش قلنا سو سون دي فيرب. لا سيزيام كيسيون observe les phrases GH. Que remarques-tu؟ GH. Peux-tu expliquer pourquoi؟ هنايا devant un nom، هنا devant des verbes، هنا لا، هنا des adjectifs. هادو contente ému contente ému، هادو ce sont des adjectifs حتى إي. donc tout placé donc شنو غادي نقولوا tout فاش كنقولوا tout والاخوات نتاعها لان هذه هي لوريجين. tout est placé devant un adjectif. إذا شنو غادي نشرحو هنايا؟ قالك بوتي اكسبليك. دونك اللي غادي غنشرحوه بالنسبه لكلشي. هنايا كنلاحظوا بان devant un nom هاد تو il s'accorde. devant un verbe il s'accorde. ولكن هنايا كتاكوردا غير في واحد الحاله ديال الفيمينا. هنايا ماشي حتى هادي كتاكوردا غير هنايا. لاحظوا هنا لاكور كاين عندنا فقط هنا هاد الحاله هادي كاين لاكور. اما هنايا نورمالمون هنايا شنو خص تكون عندنا؟ نورمالمون لو كان جينا ناكورديو خص تكون عندنا او. حتى هنايا ما كاينش حتى هنا كاين لاكور. اذا في الحاله الفيمينا كتاكوردا. فاش ما كيكونش عندنا الفيمينا ما كتاكورداش. اذا شنو غادي دونك غادي نجاوبوا على هاد لا كيسيون ومن بعد غادي نديروا الخلاصه وغادي نمشيو نكونسترويو لا ريغل. دونك شنو غنقولوا؟ tout ne s'accorde pas. donc excusez-moi là. donc tout ne s'accorde pas avec l'adjectif. ne s'accorde pas avec l'adjectif. دابا علاش avec l'adjectif؟ علاش ما كتاكورداش مع l'adjectif؟ لانها كتلعب الدور ديال لادفيرب. هادي دابا لعبه هنا الدور ديال لادفيرب. ولكن فاش قلنا هنا نو ساكورد با كاين اللي غادي يقول لي اودي هي تاكوردات. هذا استثناء. حنا دابا دائما لا ريغل كنصيغوها من الحاله العامه. ولكن كاين استثناءات. اذا شنو هو الاستثناء؟ كتاكوردا بشرط الا كان عندنا لادجيكتيف كيبدا بواحد لا كونسون ومع الفيمينا فقط. هادشي غادي نشوفوه في لي زيكزيرسيس. صراحه هذا الدرس ني با فاسيل. هذا الدرس ني با فاسيل بالنسبه للتلاميذ ديال السادس ابتدائي، ولكن انا جو في ليكسبليكي لو ماكسيموم بوسيبل. دونك اذا مع لي نون كاين لاكور، مع لي فيرب كاين لاكور. اذا هنا فاش كتكون مع لو فيرب كتلعب الدور ديال السوجي ولا ضمير، كتلعب الدور ديال برونو. هنا كتلعب ديتيرمينون ادجيكتيف. هي هنايا كتلعب الدور ديال لادفيرب. اذا فاش كتلعب تو الدور ديال لادفيرب ان نو ساكورد الا كان عندنا لادجيكتيف اللي جاي من بعدها خصو يكون كيبدا بان كونسون ونكونوا في الحالات الفيمينا. دونك هذه هي الخلاصه ديال هذا الشيء كامل اللي كاين عندنا في هاد جو سيرف اي جو ديكور. دونك غادي نمشيو لا ريغل باش نشوفوا هذا الشيء. دونك شنو تقدر تلعب؟ هاد تو تقدر تكون ديتيرمينون
وفاش كنقولوا ديتيرمينو يعني كيجي من بعدها ان نون. تو تران، تو لوكوموتيف، تو لي تران، تو لي لوكوموتيف. اذا هنا لعبات الدور ديال ديتيرمينو كيكون لاكور. يعني شنو غادي دير؟ غادي تشوف شنو عندك في لو نون اللي جاي من بعدها وطبق لاكور. كان فيمينان دير فيمينان، كان ماسكولان دير ماسكولان، كان بلوريال دير بلوريال، كان سانغولي دير سانغولي. دونك هذا بالنسبه للحاله الاولى فاش كتلعب تو لو الدور ديال لو ديتيرمينو. فاش كتلعب الدور ديال برونو، برونو يعني كيكون ضمير كتعود على شي حاجه. بحال دابا هنايا ان انستون تو اريف. اذا هنايا عندنا لو فيرب كيجي من بعدها غالبا لو فيرب، غالبا ولكن ماشي دائما، غالبا. اذا هنا شنو كتلعب هنايا؟ الدور ديال الضمير، كتعوض واحد الكلمه جات من بعدها. بحال دابا هنا تو كترجع كتعود على شي حاجه قبل منها، هذه كتعود عاوتاني على شي حاجه قبل منها. اذا كتلعب الدور ديال السوجي هنايا في هذه الحاله. اذا في هذه الحاله كاين لاكور، ولاكور كيكون مع من؟ مع لو فيرب. عندي لو فيرب هنايا كي بلوريال حتى هي درت لها البلوريال. هنايا عاوتاني لو فيرب بلوريال درت البلوريال. وكذلك الضمير كنشوف الكلمه اللي كتعود عليها من قبل. فاش كتكون ادفيرب نو ساكورد با الا في حاله الاستثناء. شنو هي الحاله ديال الاستثناء؟ جوج كاين عندنا. خصنا لادجيكتيف يكون فيمينا بحال هاد الحاله، وخصو يكون كيبدا بكونسون او لا باش اسبيري. اش اسبيري بحال مثلا فاش كنقولوا لا هاش، هذيك اش كتقرا بحال اللي كتولي اش كونسون، ما كتبقاش فويال. دابا اش مره كتلقاها ليفير، مثلا فاش كنقولوا ليفير هذيك الاش ما كتقراش. هنايا كنقولوا اش ني با اسبيري، ولكن هنايا اسبيري يعني كتقرا. فاش كتكون داك الاش كتقرا كما قلت لكم لا هاش. اذا فاش يكون عندنا اش اسبيري ولا كونسون في الفيمينا هنا كنديروا لاكور ديال توت. اذا عندنا حاله وحده ديال الاستثناء اللي كنديروا لاكور. دونك نتمنى تكون لا ريغل واضحه. غادي نمشيو نطبقوها باش بور بيان كومبروندر هاد لا لوسون هادي. دونك غنمشيو لا باج سويفونت. Donc on va commencer par je m'entraîne, indique la nature des mots soulignés. Donc هنايا la nature. هنا يعني شنو كيلعب الدور هاد تو؟ واش كتلعب كيما شفنا في لاباج بريسيدونت؟ واش كتلعب الدور ديال ديتيرمينو ولا كتلعب الدور ديال برونو ولا ادفيرب؟ اذا شنو غادي نشوف باش نعرف انا؟ غادي نشوف لو مو اللي جاي من بعدها. لو مو ماشي لو نون، لو مو. دونك هنا لو مو عندي لي جور. اذا مادام هذا لي جور، اذا هنا هذيك تو كتلعب الدور ديال ديتيرمينو. هنايا شنو عندي؟ تكنولوجي، هذا سي ان نون. هنايا سويف سي ان فيرب. اذا شنو غتلعب هنايا؟ الدور ديال برونو. هنا عندي كونطون، هذا سي ان ادجيكتيف. اذا غتلعب الدور ديال لادفيرب. هنا ايمو كذلك هذا سي ان ادجيكتيف، وبالتالي شي خطرات كيكون ادجيكتيف، شي خطرات كيكون بارتيسيباسيون. دونك هنايا غادي نجاوبو سويفون هاد لي كولور. دونك هنا هذا سي ان نون، دونك هذا ديتيرمينو. داكوغ. هنايا عندنا سي ان نون، اذا هنا كتلعب الدور ديال ديتيرمينو. هنا عندنا ان فيرب، دونك كتلعب الدور ديال لو برونون، سي ان برونون. هنا عندنا adjectif، donc c'est un adverbe. هنا il ne s'accorde pas. adverbe. وهنايا كذلك هذا c'est un adjectif ونعتبروه، دونك وبالتالي كتلعب الدور ديال l'adverbe. إذا هنا شنو؟ إذا هادو عندها بليزيور فونكسيون، كتسيف كتبدل على حساب شنو اللي جاي من بعد منها. دونك هذا هو. هنا خصنا دائما ننتبهوا باش نعرفوا اسكيل ساكورد اسكيل نو ساكورد با. خصنا نشوفوا شنو جاي، والا ما غاديش نجاوبوا الجواب الصحيح. دونك غنمشيو لدوزيامون، كومبليت لي فراز افيك تو توت توس او توت. اذا شنو غادي نجي نشوف؟ غادي نشوف شنو عندي.
هنا ils sont arrivés. إذا هذا c'est un verbe. إذا مادام هذا c'est un verbe إذا هنايا غادي نشوف الضمير كيعود على من؟ على il. وبالتالي هنا il s'accorde. هذا c'est un verbe. هو participe passé وبالتالي هنا غادي تكون tous على حساب هاد il. Ils sont tous arrivés. هذا c'est un nom. خصني نشوفو مادام هو نو كاين لاكور اذا نشوفو واش نو ماسكولين ولا فيمينا ولا دونك هذا كنقولوا لا ديزوبييسونس هي عدم الطاعه. اذا هنايا كنقولوا هذا سي ان نون فيمينا سيتادير غادي نديرو توت لان كاين لاكور بين هاد لو نون اللي جاي من بعد هاد لو ديتيرمينون. دابا هنا كتلعب الدور ديال لو ديتيرمينون ها اللي كيحدد لي. صوفي سونفي اون هات هذا هات هنايا هذا سي ان نون. اذا هنا شنو غادي تلعب هي ديتيرمينون دونك توت هات كنقولوا اون هات. Ce train roule allure كنقولوا اون allure يعني en toute vitesse. toute allure c'est-à-dire بسرعه. اذا كذلك هنا توت غادي سويفون هاد لو نون كتلعب دابا توت الدور ديال ديتيرمينون. les enfants sont arrivés اذا هذه بحال الاولى. اذا هذا c'est un verbe c'est-à-dire كاين لاكور غادي يعود على من؟ على les enfants. les enfants sont tous arrivés. Donc, les enfants, donc les filles sont émerveillées. Émerveillées, c'est un verbe. Donc, sont toutes. Les gares, la gare, une gare, c'est-à-dire accorder, c'est un nom, tout le rôle le déterminant. C'est-à-dire, toutes les gares. Toutes les gares sont fermées. Donc on passe à l'exercice 3. Écris une phrase avec tout devant un nom masculin pluriel. يعني خصنا واحد الكلمة واحد الاسم يكون مفرد جمع. مثلا tous les élèves sont présents. إذا تو هنايا جاية قبل من ان نون masculin pluriel. tout devant un adjectif. Donc qu'est-ce qu'on va dire? Cette. مثلا غادي نقولو ces garçons sont tout gentils. دونك لاحظوا هنايا ما غاديش ناكورديو. علاش؟ لان تو غادي تلعب الدور ديال لادفيرب. لو اننا ما كانش غتلعب الدور ديال لادفيرب ما كانش هذا ستان ادجيكتيف غادي تكون عندنا توس جونتي ولكن هذا سي ان ادجيكتيف. دونك تو devant un verbe. Donc les élèves tout suivent la leçon ou la suivent au tableau. إذن هنايا تو كتلعب الدور نتاع لو ضمير دونك سي ان برونون دونك devant un verbe دونك كاين اكور كتعود على لي زيليف. دونك غنمشيو ل جو مي فالي. Premièrement, indique la nature des mots soulignés. إذا la même chose باش نعرفوا la nature غادي نشوفوا شنو جاي من بعد تو. دونك هنايا لي ماتان recherche suivre équiper savant. إذا هنا في هذه الحالة كتلعب الدور نتاع لا فونكسيون نتاعها لا ناتور نتاع
نتاع تو في هذه الحالة c'est un déterminant. Recherche, c'est un nom, donc déterminant. هنايا suivre, c'est un verbe, donc c'est un pronom. Équiper, verbe, pronom. Savant, c'est un nom, donc déterminant. Donc voilà la question. La deuxième question, complète les phrases avec tout, toutes, tous, toutes. Ils ont, غادي نجيو نشوفوا عاوتاني les mots. Les noms, les mots اللي جايين بعدين. هنايا partie, هنا invention, هنا vitesse, هنا le monde, هنا nouvelle, هنا émerveillé. Donc هنا comment كيفاش غادي نتصرفوا مع tout. Donc عندنا هنا partie. Partie هذا c'est un participe passé, c'est un verbe. إذا هنا tout غادي تعود الضمير على il. هنا غادي نشوف بما أن عندي هنا féminin singulier pluriel غادي حتى tout غناخد féminin pluriel. Invention, c'est un nom. إذا déterminant. إذا كنقولوا une invention. Toute invention. كل اختراع. Ragi conduit, vitesse, c'est un nom. Toute vitesse. Vitesse, c'est un nom féminin singulier. Ce musée des inventions appartient à le monde. Le monde, c'est un. C'est un nom. إذا غتلعب الدور ديال déterminant, donc غنديرو tout. حيت هذا c'est un nom masculin. إذا l'accord معاه بحال les adjectifs. Ces inconvénients sont tout nouvelles. هنايا غادي نستحضروا القاعده اللي قلنا قبيله. عندنا هذه هنايا تو غتلعب الدور د لادفيرب حيت هذا استماجي هنايا هنا هذا ادجيكتيف. اذا غتلعب الدور ديال لادفيرب وحنايا كنعرفوا بان لادفيرب ان فاريابل. ولكن بما انها هنايا غادي كتبدا بواحد لا كونسون وهي فيمينا adjectif féminin وكتبدا بكونسون اذا غادي تكون لاكور. هي الاستثناء اللي تكلمنا عليه هنايا. دونك لي سافونت سون هذا c'est un verbe دونك غادي نقولوا toutes لي سافونت. اذا هنايا حيت هي féminin pluriel sont toutes émerveillées. دونك هذا c'est un verbe, c'est le verbe émerveiller كيما شفنا هنايا. دونك وبالتالي دونك ما غاديش نديرو واخا هنايا كاين لا فويال ما غاديش نديرو لاكور حيت هنا هذا غادي يلعب الدور ديال الضمير. دونك écrit une phrase avec tout devant un nom féminin ou singulier. féminin singulier. إذا هنا غنقولو مثلا toute la classe est contente. Donc toute هنايا جايه قبل من un nom masculin singulier, féminin singulier pardon. Tout devant un nom féminin pluriel. مثلا غادي نقولوا toutes les filles sont prêtes. يعني كل البنات واجدين. يعني tout devant un nom masculin singulier. Donc masculin singulier, tout le monde a compris la leçon.
Donc voilà tout ce qui concerne la leçon. Donc هنايا خصنا نضبطوا la règle اللي كاينه في la page précédente.